اڄ یار ایہو نلکا لوائم، 2025 دا نواں سال لڳے، میں آکھیا او جیڑھا آندے نلکے دا پاݨی، اللہ کریسی کئی نہ کئی اوسن، جیڑھا پاݨی پیسی 50 روپے پورا گھنسوں۔ السلام علیکم۔ وعلیکم السلام سئیں، کیا حال ہے؟ خیر، نلکا تے کائنا، ہݨ کیویں آ ڳئے؟ جی ہاں، 2025 لڳ ڳئے۔ اچھا۔ نلکا لوائم اتھائیں اپݨا۔ جی ہاں۔ میں آکھیا او نلکے دے مطابق جیڑھا پاݨی پیسی 50 روپیہ فی بندے دا۔ تیکوں پتہ 2025 لڳا کھڑے۔ 25 لڳا کھڑے، او نلکے جا توں کسڑ پی گھنن ولا۔ او پی گھنن۔ او میلا پاݨی ہے، صاف ہے، فلٹر والا پاݨی ہے۔ اچھا۔ فلٹر لوائم۔ اچھا۔ اللہ دا بندہ۔ اچھا، میں تے ایویں پیتی ونڄاں۔ ایویں پیسیں، 50 روپے گھنساں، پہلے تیکوں آہدا پیاں۔ ڳالھ جیڑھی سدھی مکی ہوئی شے چنڳی ہے۔ اے پاکستان دے حالات۔ تیری مرضی ڳالھ ہے۔ اے 50 روپے کے پاݨی پی بلا شک۔ ہاں، ݙیکھ پاݨی مٹھا نہ ہووے ولا توں آکھ۔ وچ چینی پوی کھڑی ہے۔ اے سئیں، اے ڈبے دے وچ اتھیں رکھ نا گلہ اچ۔ ڳیا۔ ہاں سئیں۔ واہ خان صاحب واہ۔ میں تیکوں آکھیا نہیں، پاݨی تے مٹھا ہے۔ میں تیکوں پہلے آکھیا، میں کہ پاݨی مٹھا ہوسی ہمیشہ، چینی تے ڳڑ پاتی کھڑاں، توں 50 روپے آئی۔ خان صاحب پاݨی مٹھا ہے۔ جی ہاں، اے ڳالھ نہیں۔ بھلا روز پیسوں خان صاحب۔ ٹھیک۔ کیا حال ہے سئیں؟ ٹھیک، اللہ دا شکر ہے۔ اے پچھیا ہئی نلکا جو لوائی ٻیٹھی، ٻیلی پیسے بھری ٻیٹھی، مٹھا پاݨی جو پینا کھڑیں۔ پاݨی تے مٹھا ہے، لیکن توں زکوٰۃ کیتے لوائی ٻیٹھی؟ کت والے زکوٰۃ کیتے، 2025 لڳا کھڑے۔ بھلا کیا ہے میرا بھرا، پاݨی چا پیتم تے پاݨی پیتی 50 روپے ݙے۔ میرے کنے تے 1 روپیہ ہی کائنی، پاݨی دے پیسے 50 جتیاں کھا۔ ݙیکھ ہݨ یار، تیری مرضی ڳالھ ہے، نہ تے 50 روپے ݙے۔ ٻیا پاݨی پیویں، ہݨ ہی ٹائم تک پی سڳدیں، جتنا پیویں۔ چلو۔ ہاں۔ اے کریندا ہوئے غلط پئی توں۔ اچھا، غلط کریندا تاں میں تیکوں آہدا پیاں، توں میکوں سکھاوݨ والا ہیں، پیسے بھری ٻیٹھا۔ نواں دور آ ڳئے بھئی، پیسے گھندے پاݨی دے۔ جی ہاں، کمال کرنی۔ چل سئیں، چل ایکوں ٹینکی چوا تے ہݨ۔ اے ٹینکی دا ݙیوݨا تے تساں 100 ہے، کتی ݙیندے پیو؟ ایہو 50۔ ککھ بلاک سمجھ۔ بھئی یار، تساں ٹینکی والے تے 100 ݙیو ہا۔ کمال ہے۔ پاݨی پینا۔ اور السلام علیکم۔ وعلیکم السلام سئیں، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش؟ خیر ہے، اڄ کل نلکا لوائی ٻیٹھے؟ جی ہاں، 2025 لڳا کھڑے، نلکا لوائے سے اپݨا۔ اچھا۔ جیڑھا بندہ پاݨی پینے، 50 روپے گھندے ٻیٹھوں۔ تساں تے نلکا اپݨا لوائی کھڑے۔ جی ہاں۔ باقی کیا کرن؟ باقی تے ہر کوئی اپݨا کاروبار کرے۔ بھی نہیں تے بھئی کیا سر نلکے لوا ݙیو، میری ڳالھ لوا تے آپ نلکے نال ٻیٹھو تے کیا وجہ ہے؟ تہاݙی ڳالھ ٹھیک ہے، وجہ ای ہے وچ چینی پاتی ٻیٹھا تے ڳڑ پاتی ٻیٹھا۔ اچھا، مٹھا نہ ہووے واپس کریں۔ میں پتہ لڳ ویندے۔ ہاں، توں چیک کر، مٹھا پاݨی نہ ہووے ولا۔ ہاں، اے مٹھا کائنی۔ واہ رانا صاحب، واہ۔ میں تیکوں پہلے آکھیا۔ پاݨی تاں مٹھا ہے۔ ہاں، تے ہݨ 50 ݙے۔ نام ہے؟ 50۔ 50؟ ہاں۔ توں 50 گھندا ہے نہیں، میں تیکوں 100 روپے ݙے۔ واہ، واہ۔ پاݨی مٹھا ہے رانا صاحب۔ اے بندہ ݙاڈھا ہی حقیقت ہے۔ ٹھیک ہے رانا صاحب، ٹھیک ہے، ٹھیک ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ ٹھیک ہے؟ دعا ہے کیپٹن۔ وݙا لوکیں کوں ٹھڳیندا ہاں میں۔ گنڈ تیکوں پتہ ہے پاݨی جتھاں نلکا کھڑا ہوا پی گھندے ہاسے۔ ہاں، بس کیا تھی ڳئے، نواں رولا بݨ ڳیا کیا؟ رولا ایہو بݨ ڳئے کہ ہک بندہ ہی کسی تے لئی وڑے نلکا۔ اچھا۔ تے آہدے پاݨی مٹھا ہوندا کائنی، آہدے پاݨی مٹھا تے میکوں 50 روپے ݙیو۔ میں تاں کھلیاں کنوں ٻاہر جا کے پاݨی مٹھا ہے۔ اچھا۔ او تے کھلݨ پئے ڳیا کہ 50 کڈھی ونڄ، میں ݙتیاں جا 50۔ پاݨی پیوݨ دے پیسے گھندا ٻیٹھے؟ پاݨی دے پیسے گھندا ٻیٹھے۔ میں وینا مفت پیندا اڄ۔ ایہو توں پاݨی اڄ مفت پیا۔ اڄ توں ݙیکھ تے سہی، میں ویندا ݙیکھ۔ ہاں، اڄ پاݨی پیا ایندے کنوں، اڄ وݙا ٹھڳی لوکیں کوں۔ ہاں، میں ویندا پیا اڄ۔ پاݨی پیا توں۔ ݙیکھ۔ السلام علیکم۔ وعلیکم السلام سئیں، کیا حال ہے؟ دعا ہے، شکر ہے۔ موج ماری پئیں۔ ٻیا کیا کروں؟ صحیح ہے۔ ایسا ہی مٹھا پاݨی تو، اے منہ جو دھوئے کھڑیں، خیر ہے؟ کیا ہے؟ پاݨی پیوݨ دا ہے۔ اچھا، پاݨی پینوں۔ تے پاݨی پی۔ پاݨی پی گھندوں، منہ تے دھو گھنوں۔ منہ شو نہیں دھوݨا، نہ پیر دھوݨا۔ کیتا مطلب ہتھ منہ ݙیکھ تے کیویں پاݨی دا یو کرے۔ ٻہہ، ٻہہ، ٻہہ تے پاݨی ڳلدا پئے۔ خیر، ٻہہ تے سہی۔ ٻہہ تے سہی، ٻہہ تے سہی۔ مٹھا پاݨی وچ چینی پاتی کھڑا، ڳڑ پاتی کھڑا۔ ݙیکھ وا توں منہ پیا دھوئے نہیں۔ کیا ہے؟ بھئی یار، ٻہہ تلے توں۔ تیکوں میں آہدا کھڑا توں پیسے گھندا پیا؟ ہاں، پیسے گھندا۔ پیسے لینا، ٻہہ۔ ٹھیک ہے۔ ہاں۔ یار، تیکوں آہدا کھڑا پاݨی۔ توں پیسے گھن یار، توں ٻہہ۔ چلو توں گھن۔ کمال کر ݙتی۔ ٻہہ۔ اڄ میں ہیکوں پیسے کائنا ݙیساں۔ اڄ میکوں ویندا ݙیکھیں۔ چودہ پیسے ہن۔ 100 روپے بݨدا پئے۔ یار، پیسے کائن میں چاہیدا۔ پیسے کیوں کائن میں چاہیدا؟ گھل بھر ڳئن۔ اے ایہو کم تے تہاݙا ہا، جیڑھا میں اتھوں نلکا پاٹے ولا تساں اتھاں کیا کروں، پیسے کائنی، میں کیا مفت پیسوں۔ تے ہݨ توں پیسے جو کائنی چاہیدا، ولا جتی ݙینی؟ جتی ݙیواں؟ ہاں، جتی ݙے ولا۔ جتی میں ہیکوں ݙے ݙیواں، میں کس تے ویساں؟ توں ولا یا جتی لاہ تے ݙے۔ ایویں کرنا، جتی لاہ تے بھڄ وینا۔ جتی تیکوں لا ݙیواں؟ ہاں۔ ݙے جتی۔